ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي کپرو مان خبر ڏيندا هلون ته کپرو ۾ آقا حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جي آمد جي خوشي ۾ کپرو جي مين چوڪ تي قائم نور مصطفيٰ مسجد ۾ عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي ميلاد جو پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ وڏي تعداد ۾ سوين عاشقان رسولن شرڪت ڪئي. عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي ميلاد کي مولانا احمد علي سڪندري ۽ پير جي ڳوٺ کان آيل مولانا محمد رضوان سڪندري خطاب ڪندي چيو ته هي مهينو آقا حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي ڪري ڀاڳن وارو هن مهيني ۾ هن هستي جي آمد ٿي اهي جنهن جي ڪري الله سائين هن ڪائنات کي وجود ۾ آندو اهي انهي جي ڪري آقا جي آمد جي سلسلي ۾ 12 ربيع اول تي شاندار ريليون ڪڍيون وينديون هن ۾ عاشقان رسول هزارن جي تعداد ۾ شريڪ ٿين. ميلاد شريف ۾ پياري آقا حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي خوشي ۾ کپرو جي مشهور نعت خوانن پياري نبي ڪريم صلي الله واٰله وسلم جي شان ۾ نعت شريف پڙهي داد ورتيون. اپني نبي پاڪ سي يون پيار ڪرين گي هر حال ۾ سرڪار ڪا ميلاد ڪرين گي هر حال ۾ سرڪار ڪا ميلاد ڪرين گي هم اپني نبي پاڪ سي يون پيار ڪرين گي. هم اپني نبي پاڪ سي يون پيار ڪرين گي. الحمدلله 13 ربيع الاول کان ڪري ڪري اسان وٽ هر رات ڪنهن نه ڪنهن مسجد ۾ پروگرام هوندو آهي. اڄ الحمدلله اسان جي جامع مسجد نور مصطفيٰ ۾ به عظيم الشان پروگرام هلي رهيو آهي ۽ تمام سٺا علماء ڪرام ۽ نعت خوان شريڪ آهن. ۽ الحمد لله اهو 12 ربيع الاول کان ته ٺيڪ پر پورو مهينو اسان وٽ پروگرام هلندو آهي ۽ تمام سڀني دوستن کي اسانجي اپيل آهي 12 ربيع الاول جي جيڪا جشن عيد ميلاد النبي صلي الله عليه وسلم جي سلسلي ۾ جيڪا ريلي هوندي سڀني عاشقان رسول صلي الله عليه وسلم کي منهنجي پرزور اپيل آهي ته ان ريلي ۾ شريڪ ٿين انشاء الله تعالي 9:30 بجي جامع مسجد نور مصطفيٰ کان علماء ڪرام جي قيادت ۾ رواني ٿيندي ان ۾ شريڪ ٿي ثواب دارين حاصل فرمائين. خوشيء جا ڪئين اظهار آهن جنهن سان خوشي ظاهر ٿيندي آهي مثال طور جيئن بيج آهن ۽ عيد ميلاد النبي صلي الله عليه وسلم جا جهنڊا آهن اهي پنهنجن گهرن ۾ پنهنجن دڪانن تي ۽ پنهنجن جيڪي سينن تي سجائجن ۽ ٻيا به ڪافي اظهار ان جو ڪري سگهجي ٿو. حضور اڪرم صلي الله عليه وسلم ڪي آمد هماري لئي سب سي بڙي خوشي هي ان ڪي آني سي ايمان قرآن سب ڪجهه همي ملا. اور همين هر طرح سي اس ڪو منانا چاهيي اس خوشي ڪو جو هي هر طرح سيليبريٽ ڪرنا چاهيي اپني گهرون پر جهنڊي لگاني چاهيي اپني گهرون ڪو سجانا چاهيي گليون ڪو سجانا چاهيي محفل ميلاد ڪي محفل منعقد ڪرنا چاهيي حضور صلي الله عليه وسلم ڪي جلوس جشن عيد ميلاد النبي جو هر جگه پر نڪلتي هين ان مين جوش و خروش ڪي ساٿ شرڪت هوني چاهيي. 12 ربيع الاول مهينه الله تعالي کا لاکون لاکھ کروڙان شڪر احسان ڪي الله تعالي ني هماري درميان اس ماه مبارڪ ڀيجا اور حضور صلي الله وسلم ڪي آمد کا مهينه هي حضور صلي الله وسلم اس مهيني ۾ دنيا ۾ جلوه گر هئي اور همين بيحد خوشي راحت محسوس هوتي هي ڪي هم اپني دل سي اپني گهرون ۾ چراغا ڪرتي هين محفل ميلاد کا انعقاد کرتے ہیں اس میں بھرپور شرکت کرتے ہیں لوگوں کو دعوت دیتے ہیں ایک مطلب ایک روحانی پرسکون ماحول کے اندر ہمیں بہت مزہ آتا ہے اور ہر مومن کو خوشی محسوس ہوتی ہے کہ وہ اپنے آقا صلی اللہ علیہ وسلم کی ولادت کی خوشی شایانہ شان طریقے سے منائیں اور اس میں بھرپور شرکت کریں۔ مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awamiNewsHD.com۔